дар мавҷ барномаи иттилоотии хабар. рустами эмомалӣ аз мушкили муҳоҷирон гуфт. аф то 15 декабр. гузашти чину гуфту шунид бо дигарон. муҳлати бештари тоҷикистон барои баргардонидани қарз. дар гузашти мансурҷон қосимов кӯҳансарбози 103 сола дар вилояти сӯхт. фсб аз теракт дар вилояти Москав пешгирӣ кард. Диего Марадона номвартарин ситораи ҷаҳонии футбол даргузашт. эълони номзадҳо ба беҳтарин футболбоз, дарвозабон ва мураббии соли 2020. шарҳи ин ва дигар хабарҳо бо шумо ҳастанд. Мениса Атамбоева. салом. طبق اطلاع کاتباتی مجلس ملی رستم اموملی در مسکو ضمن ملاقات با الکساندر ژوکوف توجه جانب روسیه را به مسائل مهاجرت مهنتی جلب کرده. آن را یکی از موضوعهای مبرم روابط دو جانبه ارزیابی نموده است. منبع افزود در ملاقات ذکر گردید که پنجره پاندمی کرونا ویروس در سراسر جهان در فعالیت مهاجران مهنتی بعضی محدودیت‌ها را به میان آورد. در این رابطه تذکر داده شد که شهروندان جمهوری تاجیکستان که در حدود فدراسیون روسیه حضور داشته بعضی حجت‌هایشان به قانونگذاری این کشور جوابگو نیست تا 15 دکبر سال 2020 عفو گردیده میتوانند از نو به قید گرفته شوند. تاکید شده است در اطلاع کاتباتی رستم اموملی. اینچنین جانب‌ها اظهار باوری نمودند که آینده نزدیک با تغییریابی وضع محدودیت‌های مربوط به کووید 19 از بین برداشته می‌شوند. بانک صادراتی و وارداتی چین و بنیاد کویتی رشد راضی شدند که برگردانیدن قسمی از قرض‌هایشان موقوف گذاشته شود. فیض‌الدین قهارزاده وزیر مالیه تاجیکستان گفت در دایره تشبث کشورهای G20 خدمت‌رسانی 43.2 میلیون دلار آمریکایی قرضی که از بانک صادراتی و وارداتی چین و فوند کویتی رشد جلب کردید تا آخر سال 2021 موقوف گذاشته شد. چنین همکاری با کلوب پاریژ، بانک کیفی جمهوری فدراتیوی آلمان، بانک ناتیکسی جمهوری فرانسه و دپارتمنت کشاورزی ایالات متحده آمریکا ادامه دارد، نوشته است نشریه پارلمانی صدای مردم از قول قهارزاده. یکی از کهنسربازان جنگ بزرگی وطنی در ولایت سوخت منصورجان قاسیموف در سن 103 سالگی جان به جان آفرین سپرید. صف اشتراکداران جنگ بزرگی وطنی در تاجیکستان باز به یک نفر کم شد. در شهر کنیبادو منصورجان قاسیموف کهنسرباز 103 ساله وفات کرد. در این باره پیوندان مرحوم به سپوتنیک تاجیکستان خبر دادند. یادرس میشیم که سال 1942 منصورجان قاسیموف به صف ارتش شوروی دعوت شده تا سال 1946 در خدمت حربی بود. در جنگ بزرگ وطنی چون تیرانداز در هیئت پولک تیراندازی 180 آرمی 13 فرانت اوکراین جنگیده است. برای خدمت‌های جنگیش با اردن شرف درجه 3 مدال‌های برای خدمت‌های جنگی، برای جسارت، برای گرفتن برلین و 10 مدال‌های جشنی سرفراز گردانیده شده است. در روسیه از عمل تروریستی که در ولایت مسکو آماده میشد پیشگیری کردند. خبر می‌دهد ریا نوستی با تکیه به خدمات امنیتی فدراسیون روسیه معین شد که گروه تروریستان جنگجوی دولت اسلامی بوده است. فسب روسیه خبر می‌دهد که تروریستان نقشه داشتند در ولایت مسکو تراکت انجام دهند. همچنین گفته می‌شود که این گروه دیگر جوانان را نیز تبلیغ کرده برای بودو باشید نمایندگانشان مبلغ جمع‌آوری می‌کردند. بنا به معلومات منبع کارمندان مقامات قدرتی در ولایت ولادیمیر یکی از اعضایان گروه را دستگیر کردند که آزاده یکی از کشورهای آسیای مرکزی می باشد. درباره دیگر گمان برشدگان خبر داده نمی شود. نامورترین ستاره جهانی فوتبال، قهرمان جهان در سال 1986 دیگو مارادونا 61 ساله از عالم درگذشت. اسوسیاسیون فوتبال ارگینا در توییتر خبری درگذشت ستاره جهانی فوتبال را تصدیق نمود. بر خبر TN سنه 30 اکتبر مارادونا را برای گذشتن از تشخیص طبی به بیمارستان آورده بودند، زیرا او قبلا جراحی مغزی سر شده بود. منبع می‌افزاید مارادونا سنه 12 دکبر پس از جراحی مغزی سر از درمانگاه مرخص شده بود. در همین حال روزنامه پرفیل سبب مرگ ستاره جهانی را از تپیدن بازماندن قلبش ربط می‌دهد. این منبع می‌افزاید که فشار خون مارادونا با یک بارگی پست شد و پزشکان یوری تاجیلی نتوانستند او را از چنگال مرگ رها نمایند.
дар робита ба даргузашти Марадона кишвардори Аргентина Альберто Фернандес дар қаламрави кишвараш 3 рӯзи мутам эълон кард. Диего Армандо Марадона санаи 3 октябри соли 1960 таваллуд шудааст. Дар синни 10 солагӣ ба тими наврасони Лос Себулитас пайваста буд. аз соли 1977 Диего ба ҳайати тими миллӣ шомил гардида буд. бозии охирони Марадона бо тими Ривер Плейта санаи 25 октябри соли 1997 сурат гирифта буд. пас аз ин бозӣ санаи 3 октябр ситораи футбол аз анҷоми карьераи худ хабар дод. ӯ аз соли 2008 то 2010 мураббии тими миллии Аргентина буд. Федератсияи байналмилалии футбол ФИФА дар сомонаи расмиаш номзадони беҳтарин футболбоз, дарвозабон ва мураббии соли 2020-ро барои соҳиб шудан ба ҷоизаи The Best эълон кард. номзадон дар бахши ҷоизаи беҳтарин бозингар Тиаго Алкантара, Криштиану Роналду, Кевин Де Брюйне, Роберт Левандовский, Садио Мане мебошанд. ба иттилои сомонаи варзиш дар ин бахш инчунин Килиан Мбаппе, Лионел Месси, Неймар, Серхио Рамос, Муҳаммад Салоҳ, Вирҷил ван Дейк номзад шуданд. дар риштаи ҷоизаи беҳтарин дарвозабон номзадҳо Алисон, Тибо, Куртуа, Кейлор Навас, Мануэл Нойер, Ян Аблак, Марк Андре Тер Стеген мебошанд. барои ҷоизаи беҳтарин мураббӣ Марсело Бхелса, Лиц, Ханс Дитер Флик, Юрген Клоп, Хулен Лопетеги, Зинедин Зидан сабқат мекунанд. манбаъ афзуд маросими ҷоизасупории беҳтарин футболбози сол санаи 17 декабри соли ҷорӣ баргузор мегардад. дар робита бо пандемияи коронавируси чорабини мазкур онлайн дар шакли виртуалӣ баргузор мегардад. сомиёни азиз, бо умеди тансиятиву хонободии ҳар яке шумо дар ҳаминҷо бо шумо худоҳофизӣ мекунем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои Тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.